حضرات محترم، میرے سائیاں سوہݨا خطاب کیتے، اللہ پاک ساکوں عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ دعا چا کرو سارے سڄݨ، میݙے برادر بھائی حق نواز صاحب مرحوم مغفور، سب آکھو رحمت اللہ تعالیٰ علیہ، اوندے ایصال ثواب دی خاطر کٹھے ہیں۔ خلاق لم یزل، اڄ دی عظمت آلے ݙیہاڑ ہے۔ سڄݨو، اڄ ٻہوں وݙی ݙیہاڑ ہے۔ اڄ سیدنا صدیق اکبر دا عرس ہے۔ ہیں رات مٹھے محمد کوں ونڄ ملیا ہئی، ہیں ݙیہاڑ ونڄ ملیا ہئی۔ سیدنا صدیق اکبر دی چٹی ݙاڑھی دا صدقہ اللہ پاک ساݙے بھرا دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ ترائے مصرعے شان صدیق دے تے ݙو مصرعے خواجہ صاحب دے کلام دے۔ ہک دفعہ سبحان اللہ آکھو چا۔ ذوق نال آکھو سبحان اللہ۔ صداقت دا او مقام ہے جو پایا صدیق نے۔ دیرہ نبی دے کولوں لایا صدیق نے۔ صداقت دا او مقام ہے جو پایا صدیق نے۔ دیرہ نبی دے کولوں لایا صدیق نے۔ دیرہ نبی دے کولوں لایا صدیق نے۔ او ہے منکر جیندے دل دے اندر نہیں پیار صدیق ولی دا۔ تساں درود پاک چا پڑھو، سامان رکھ گھنن۔ جیویں میݙے سائیں آہدے پئے ہن، توجہ ہٹ ویندی ہے۔ ابا جلدی کرو، اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ تہاݙی اے غلامی میݙے بھرا دے حق وچ منظور مقبول فرماوے۔ میݙے بیٹے اجمل دی بڑی اوندے نال پیار ہئی، بڑی سنگت ہئی، بڑی یاری ہئی۔ تے یاری دی ڳالھ تاں میݙے سائیں سݨا ݙتی تہاکوں۔ اگر جئیں سچی یاری لئی ہے تاں ول اوں ہی کرم کیتے چا۔ یاری کوں یاری دی راہ مل ڳئی اے، نگاہاں دے وچ نگاہ مل ڳئی اے، تے قرب دے نظاری چمݨ نی ݙیندے، انہاں کوں سمݨ دی او جا مل ڳئی اے۔ صداقت دا او مقام ہے جو پایا صدیق نے۔ دیرہ نبی دے کولوں لایا صدیق نے۔ دیرہ نبی دے کولوں لایا صدیق نے۔ رباعی پڑھدا پیاں۔ جئیں صدیق نال یاری لئی ہے تے علی نال نہیں لئی تاں اوندا ٻیڑا ہی ٻݙ ڳئے۔ تے جئیں علی نال لئی ہے، صدیق نال نہیں لئی، اوندا ٻیڑا ہی ٻݙ ڳئے۔ ہکی رباعی اچ اپݨا مسلک پیا پڑھداں۔ او ہے منکر جیندے دل دے اندر نہیں پیار صدیق ولی دا، او ایمان توں خالی سمجھو جیڑھا دشمن عمر جلیل دا۔ بے شک سڑسی وچ دوزخ دے، جیکوں بغض عثمان غنی دا۔ اعظم او ہے وݙا کافر، جیڑھا نہیں حبدار علی دا۔ صداقت دا او مقام ہے جو پایا صدیق نے۔ دیرہ نبی دے کولوں لایا صدیق نے۔ خواجہ صاحب دے کلام دے۔ اللہ خواجہ غلام فرید دی عظمت دا صدقہ ساݙے بھرا دی قبر دے علامتاں دا نزول فرماوے۔ سڄݨا بڑے محبت والا سڄݨ ہئی۔ تے میں ہجر دے کلام دے ݙو مصرعے پڑھ کے ختم پڑھدے ہیں، سائیں کول اجازت ݙیو۔ ہک دفعہ سبحان اللہ آکھو۔ دل درد توں او ماندی نہ تھی، او درد جگر ایویں ہوندے۔ اے میݙا پتر روندا ٻیٹھے جو ایندی یاری ہئی، میں کوں سݨویندا پیاں خواجہ صاحب فراق جی او کجھ آکھے، دل درد توں او ماندی نہ تھی، ماندی نہ تھی، ماندی نہ تھی۔ دل درد توں ماندی نہ تھی، او درد جگر ایویں ہوندے، ݙر نہ ٻہوں اے دل مٹھی، ظلمی قہر ایویں ہوندے۔ دل درد توں او سکھݨا آپ تاں نہیں وچھوڑیا، او ہر شے نال نکھیڑی ڳے۔ بھلا کہیں دے حال تے کیا اوکوں، او کر بے حال نکھیڑی ڳے۔ گھر گھر کوں تقسیم کیتے، او در در سال نکھیڑی ڳے۔ اوکوں اتنا اشکر جلدی ہئی، او چردا مال نکھیڑی ڳے۔ دل درد توں ماندی نہ تھی، او درد جگر ایویں ہوندے۔ دل درد توں۔ آخری رباعی، اوندے بعد ختم پڑھدے ہیں۔ محبت نال آکھنا سبحان اللہ۔ ہجر خواجہ صاحب دا۔ ہجر دی رباعی پیا پڑھداں، سائیاں کوں سبق پیا سݨیناں۔ خواجہ صاحب لکھے ہر ویلے تانگھاں یار دیاں، او ٻیٹھی رو رو کانگ اݙاراں۔ فالاں پاواں یا قاصد بھیڄاں، میݙا تھی ڳیا حال بیماراں۔ یار باجھوں ہم جیوݨ کوڑے، او ایویں اندروں درد ہزاراں۔ غلام فریدا ایویں روواں، او جیویں وچھڑی کونج قطاراں۔ اے چاچے ہوراں حکم کیتے، مسجد ساݙے قرب وچ بݨدی پئی ہے۔ اے وقت۔ دوستو، بزرگو۔